حيث ما تسمثين ويقاد غادي توانين. السلام عليكم ورحمة الله. الزول في الأول مرحبا سيسون ارتزرت المغربية تسنت إقهدرن سمازيغ هيل تدي أنت بوساقي أدنو غل أف أبدل إقدران أف أنباذ أنت مرث الزيار نان الحكومة متزرام يساد عبد المجيد تبون يغل ذن غلاف أمنزو نان البرمي مينيستر أدنو غل أف لبيلون السلال وأدنو غل في الحكومة يجي تجريط ذا شو أردت ثموغلي الويكاد نعرض سكين ادفكن هني يعني ام خلات تولين ثموغلين سن نغم خلات تولين الحكومه يجي تجديد ام خلات تولين ثين يقروحن نسلال اي غار ذي الوقت اكي سلال الطاس نقالي دي توقف ووال بلي ذنتان يكملن اي غار يثكسن خيران يسقسيين أريلين أف الحكومة يجي تجديد من قبل دنفذو ثذي ينتبو سكين وحد نسلي التقرير نولتمثل غناصيرا ودنو على روح استلوين تمورث عبد العزيز بوتفليقة بعد مياين عبد المجيد تبون ذن غلافة مزواروغ نتمورث يبوين أمضيق عبد الملك سلالي جفذن إيماني بعد خمسة غي سقوسن وسمساوي ذو سفوجاغ ذور قاعد قنباذ تبون ماشي وحدة سأرى يقذش دقنا بذا جيغا ماينوث ذيني فنن يمي غاسل وين تمورث يبو يزكرا إن غلافن جديد نرى يقذشن غار يديسيس ويجي يزكرا إن غلافن إقذيمن أم بدويغ أن غلافن داخل يكو طيب لوح أن غلافن الشراع ذوياض أرى يكملن يدس أم شوار سرثيث البغيكولاج ذرقع أكن سفغان وقاذت سيوران غفيدو ذا أزيريا لو كان ذي ثمورة عن الحق يكوي مضبر ناقيا غيفغن سي الحكومة كل يوم ذك السنة دي السير صغار طفلة أين يخدم ذوين ويخدم مرة سقو اسم يحكم إمي تامورتنا الفطل أمين عدان أمين ديوسان سير وثكن أكن هي واحد دول كيوالا عطا سيقوالان ذاكن الفايدة ماشي ذك فدل سلال نغتبون الحاج موسى موسى الحاج لمعنى ذا شو إزمرن أذخذ من يجديد ناقين غد يوسان إير صلاح نتمورت نسن ذو قدو ذا زايريا الزاير تضراياس أمينا كان يتزجير نلحيو السيفرة أرذا خلارشان أذ زيك قارن ذا السير ثمارث تغقرياش وليس ديني غرف مرحبا سي سون في كلتا نظن تشكرا ولت مثلنا نصيرا من الزاوية في التقرير كيث ولا ميت سلام ادو غالا غيك ان فيكيون الحرمة يقلاني كيذي ذا كيذي الاستوديو الا كيذنا يمثلنا سعيدة كنين ذا مغنس ديت سرسيث وكذا يمثلنا مناد نايت محمد سوسيولوج مغنس ديت سرسيث عسما نون الزول في الاول عسما إلا كي نهضر نص الفرحة من قران كيما ثنا طاهر سي سريان سمينك سي طاهر. الزول في الأول الزول في ذي دار ضل الزول في ذي ديسلن المغربية. يعطيك الصحة طاهر هذه اللي كي نهضر نص الجزائر كيما ثنا محرز بويش سلمان في سداويث بروفيسور الانيفرسيتي ذا مغنس ديسر سيث سي ثمنات انفكايث مس محرز بويش السلام عليكم الزول في الله. زوج لك في مثلا نصر زول في نديونيك الحرمة زول لك في ذات اللي تبع المغاربية يعطيك الصحة محرزك ما قيمك إذن غدو غالا أرغورك أنفذو سيقما الطهر طهر سميني ثكلة النظام زول في لك نصر ثورا عينات ذي سمورث الجزائر كل ثكلت ذا شو عينات بوفري ذراوين يما و أماكن نقارا كنيا كنيا شو يكون ذا كوب اللي عينات البوفوار الجيريان يا الدايلة تيفسا يوغي تيفسا سبع قرار دونك زيك عينات عينات اسميس لي مينيستر يتساوين عينات هني تفورمين بوندون دي زاني داخل الادمينيستراسيون هذا الدين الوالي ذا عينات دي كارياريس دونك ذي ايفاد قسمي ذكرن لي زيسكلاف بوينات لي سيستم دونك يو نو بوف با شونجي غران شوز باسكو نومن تصغنا سوايا سي دي زيسكلاف او بيسون سي دي ايفاد قسمي ديوين انس نقارن كان يخدمن دونك و اون بليس ما كنت نض يبدا تساو 60 يبدا يبدا عينات داخل البوفوار على سبوسان ستادير عينات قريب 50 قريب 50 سنه ما زايد توجور عينات يدور داخل بوينات تكنس عينات سايين تصبون بلا ما نتو بلي
حكونت يغشي تكلخم في الاسم باللي دي ريكونسيلياتور ناس ياك دي زيارا ديكاتور الور كي لي تي دو فوا ناس مينيستر بو نحن غزالي دونك امي تكلخن في لنا غاين سبوندون دي بليون يا راسنا هان تكر هان اثن مسن غن بو يا راسنا اثن لي ريكونسيلياتور دي زيارا ديكاتور مي اونفان Enfin, il y a l'objectif en sens le même. Donc, dès qu'il y a se sont blessés, il y a se sont en difficulté, à un jour, à deux campagnes, par ailleurs, le seul inminsen, c'est le peuple. Donc, ce qu'on a, c'est le peuple, parce que le peuple, il n'est pas dans les élections, il est en train de se nourrir, qu'on ne connaît pas là, rouhut, n'a pas de ailleurs, mais qu'il n'y a pas de أين تسميس خطر لأن كرام اللي بارتي بوليتيك أين تخذان أين الببب لقيني خطر ما كي هنا يتحمد أفلس يعفور بينا نظام أربعين سنة الشنا رمضان سو جراد نكوني أفري ذا قيني مالوريز موين الشنا سو هنا سو كفارة الشن أنا قمي كنا طهر سعيد دو غلا غرغورك نفغاد نسل تمغليني كما ريس أمكارس توليل يعني أنا بذا قيا جديد النوفو غوفرنمون ديبار دو سلال اسك يعني ذا بدل اندت لاني وفدل الصح نا سي لا كونتينيتي دو يعني دو سيستم زول في لك انا صار زول يزيون الحرمه زول يمسفلي التزرات المغربيه ذي فزوره ولا شاف دل واش جديد واش قديم لا يوث الحاجه يونس الظفار ستون ليني دروات سي لا كونتينيتي غوندا باش كنا تكسل يون ذي ثمورا ما كان يقرر دي نهار غورنا ذي ثمورا يحب ربي ذي ثمورا عندها يشوغي يتسرثوث فنان سلساس سلساس تسرثيث باش كني تكسل يون يقن خيرا الامور يون الله ما رجلان البيلون باش كنا الدرضي وين يا قاضي سون انيستوار يا قاضي يين يلا في سي بروف يا قاضي باش كنا نزار البيلون ينس ذي ثمورث الناضي لا سين بوليتيك الا قنوالي لي كونتر بوفوار اش خذ من لي كونتر بوفوار اش لي كونتر بوفوار ذ لي اسوسياسيون ذ لي بارتي دو لوبوزيسيون انسي دو سويت نكوني غرغورنا غادي فونا الا توفي باش كني غادي نغ لي كونتر بوفوار ايين مي اون رياليتي ذي في ذات غوين امشي اس دوني شوي يلا زيك ان بروميي مينيستر اونتر غومي بروميي مينيستر لو بروميي مونسونج نانيك بلي لو بريزيدون دو لا ريبوبليك ا نومي لو بريزيدون دو لا ريبوبليك اون دي اون انكور اون فوا لو شيف دو ليتا ايل اي انكابابل دو نومي سيغي سي لو مونك دو ريسبي او بوبل الجيريان اي سي اون فويت اون افون par rapport à ce qui s'était passé récemment et à la gifle que le pouvoir a eu de la part des 85% des boycotteurs et des 2 millions de votes blancs. C'est un manque de respect. Okay, par rapport à un différent négatif. ذشون يديبون إثمورث ذشون إذ البيلون ينس خطر يلفو أفوار دون الديمقراسي كي سرسبكت يلفو أفوار لا كولتور دي روندر دي كونت ذيش إسكيل سي بريزنتي ثقي تمزواروث بوندون سنكون ذي خمس سنين أجي قلا أف أقرون الغوفرنمون ذي أمروش دي روح أو ديبو دي الإكزرسيس أدي خدمين ديكلاراسيون دي بلان دي بوليتيك جنرال. Ça, c'est un manquement à la Constitution. La situation économique de Mourth, c'est une situation chaotique aujourd'hui. C'est une situation, on n'a qu'à voir les denrées alimentaires. Achaye soit le zith, achaye soit le tomate, achaye soit le batata, puisqu'il y a le Premier ministre le batata, il y a des droits de batata. On ne retient de lui que du méli-mélo, on ne retient de lui que ce foudja, ce foudja de chouth. Il y a cette fienne, اشو سنيننا اني سخدم غاديين لوزينا ديس برودوين ديز هليكوبتر يخدمين كونفرنس دو بريس اني سنا تخدم غاني كينس دو غيغات تيكسبورتي طونوبيات اشو نرجو سي دو غينيوليزم بوليتيك لي غينيوليزم بوليتيك في با ان اون بوليتيك اسك دو غين السبا تاع
تصدي هضر بالك في اللاس باللي ثوكسان سلال سي تي سا يعني نبض يعني لا ريديكول دو لا دو لا بوليتيك اون رونتر با دون سا لو فيت داكسبتي دو رونتر دون سا سي تا دير كسنت سي بارك سي ان انكومبيتون C'est-à-dire, les choix dans le système sont clairs. Ce n'est pas la compétence, c'est la médiocrité. Ce n'est pas l'indépendance. C'est-à-dire, les gens ne sont pas les gens qui ont été les gens qui ont été les gens qui ont été les ministres. Ce n'est pas parce que tu as fait des preuves dans la gestion, que ce soit d'une collectivité locale, que ce soit dans un domaine à fond. Et pourquoi le choix de Tebboune? Le choix de Tebboune obéit à leur logique. Et leur logique, elle est claire aujourd'hui. Leur logique, c'est de créer une diversion et de faire miroiter l'illusion du changement. L'illusion du changement, Véchouz. Ils ont fait des frénines. C'est un échec. Cuisant au pouvoir. Et l'échec, Bougadithnithvan. Et Séguin, ils ont vu que la situation allait s'aggraver. La rente pétrolière va diminuer. Quand on voit le bilan Bounegadel, le bilan économique, la jeunesse aujourd'hui, elle est à plus de 30% de chômeurs. Quand on voit que 7 millions d'universitaires sont en chômage, quand on voit que 3 millions de retraités sont dans la précarité, quel est le bilan de celui qui est sorti? Et de ceux qui l'ont précédé, celui qui va venir. Celui qui va venir, il était quoi? Il était ministre de la Bible. Il a venu de ça, il y a eu Zir, Tmizdourth. D'ailleurs, en 99, 2000, il était dans le Yuzir Tmizdourth. اش كي يخدم يتمزدوغ دي ثمورت الساكين لو بارك ايموبيليا دي ثمورتنا خصنا 4 مليون قخام دي ثمورتنا غير وكن غاشين نزدغن دون دو بون كونديسيون سي لي لونج دو ليشيك سي لا كونديسيون سي لا ريكومبونس دو ليشيك وكذاكي سكي لي زانتيريس سو ني با اسك اتفق ثمورت ما غاداوين ايني هانك سا سوا سو بلون بوليتيك نغ ايكونوميك نغ سيكوريتير نغ اي ثمورت وكذاكي كارسان حنا في حنا ثوراني هني زران ومن بعد ديك لنكرا تبون ادنو غير كان سعد بلي تبون اللي تي كونداني يعني اللي تي اون ليبرتي سورفيي ادنو غير في تمثال تاكي يعني انكرس توليد بوتفليقه اللي تي كونداني كيف كيف يعني اي غير شي شويه كي ولد قدو ريديو غالي ندخر ونصون تراك طفن في الحبس هضر من التصنا قال يبي دي رومير دو روتور دو شاكيب خليل ولكن وديو غالارا ولكن يبي دي رومير Pourquoi ce choix, يعني العباد يكسعان ان باسي جوديسيال دي تزوارا تنمير تنصر زول في اللون كوي ودي سبح سيسن دينو قولنا دي تزوارا بعد هضرة في العمارة نيدا دي ثمور في الجزائر ثوقت بوكذو ذا الجزائرية ذي المزين لا معنا ما نتواري سيما لانتو غالا هارد فير بسكو سيغ تدريت ندو تمثنا نصيرا شو كان يكتب بعد جوست لي زاني دو نيسونس بوكذي غي حكمن هاد نبدو بوتفليقة يلوجو 1937 همزوارو تبون بريمير مينيستر يلولو 1945 باسكو ما ديال دريون العمر يوارد بيجيد ما ديال دريون يلولو 1945 وقبل كنت بدو الكيرا قايد صالح يلول 1940 بوحجة 1938 بن صالح 1941 ولد عباس 1934 ايمانويل ماكرون en 1978 اش فاني لي ديناصور وكذاكي هذا الشيء بعد ديني غادي غير تجبد عثور لي داتاكي خاطر ملي كدي قرا عمي سعيد سي با دي جون كي فول شونجي باسكو اي فون با شونجي بوركوا لو شوا دو تبون اون لا بيان كومبري بيان افون il était ministre ntnzdoukh a deymouth on relève ntjara le commerce donc ils l'ont préparé ma tigrem thamaous même des les médias يخدم ما كني لا بوستي سيرتان تروك بلي ثاني يصدم الصدام اكسيتيرا يمرني نحسب بلي التي سوجدنا ذي والد انا غلافه منزو خاطر طاس قسطقسيني قلان اي غار اي غار يكسل سلال دي ثمور ثاني ذا تو حساب غير لا ديموكراسي ني ذا ولاش لي زانستيتيسيون دو ليتا يا اوكين انستيتيسيون كي مارش نورمال بو طرفا اللي تي اون سويس اللي تنيغوسي لو بيب اه داريسن نتا يدي استخرنت
عندها لا كريديبيل ميسي اك دينير عندها لا كريديبيليتي بوليتيك دان بيي الى يهضر يقراسني يا جماعه هاد نخدم البترول نصبت لا برودكسيون نتقديونا الاورتينيس اسما يا محمد انت راك توني با مينيستر توني سا سي دو نيمبورتو سي دي زيرور بوليتيك تيني رانا نغرس سلال الى يتنيغوسي المقري يتنيغوسي لي زيسلاميست نيا باش كناتني دياوي خدمنا خدمنا لاليونس خدمنا الجماعه امكسي يتنيغوسي سن سيا يخدم هكا دو جور او لوندومان ستاخر سوسي فو دير كوا بلي يا دي كلون او سان دو لا سين بوليتيك الجيريان انيدا لارمي تسعى اكوندي داينس l'institution présidentielle سعان اكوندي دانسن لي زوم دافير سعان اكوندي دانسن خاطر كل يوم لا بروف علي حداد سيتي لو برومي يدي خدم ان كوميونيكي كيمي قعدت تبون انيك كنيا راحين نخدموا مع سي تبون نشكروا الدوله الجزائريه خدمان اكسيتيرا ونافي با دو بروبليم افيك سلال مي اون كونت ترافاي دونك وي انشتاغي كوي هذا خديفك بلي دمند لي ميم بيون اتشونجين خاطر زرانا ما كاد نقار ليكونومي نغا تانو بو دي غوفر خاطر تصبو مليح الشعب تكراوا كدي سوس مكا خاطر تورا يجير لا سيتوياسيون كونجونكتورال لي غلانتورا بار ايتاب رمضان اتجيرين تورا تنهكان هاد البطاطا هكان شو تاح بكسوم اكسيتيرا شو تاح مي تهكين دالا تقارن بلي يزمر انا وغالرتي ذاكني لي زاني 90 يزمر انا وضون صوض راه نخلص لي روتريتي يزمر انا وضون صوض راه نخلص لي زانفيرميي طبا اكسيتيرا لا فونكسيون بوبليك دونك كاين شتني كويت زعما بوين دوي ذاك هي بور جيري لا سيتوياسيون اكتويل مي داوي ريون اون شونج با ليكيب كي غاني مي اون دو شونجي اون ايكيب كي بير نو ثنيا روحنا ما كن زعما بدلن خمنا تشو طاحو برسلن بوين كلكو مينيست مي كون جو ريغارد لا موين داج بوين كاد يحكم عندي ثمورتنا سي 73.8 لا موين داج يحكمن ثمورتي تشورن 75% ديك سن ذي المزيان ونعدار 40 سنة نعم صحيت من ند نروح رقمتنا محرز بويش يقول لك انا سي التليفون سيف قايث محرز بوش سلي ضيت مثلا على قيد الاستوديو غاد نسل ثمو غلينك يعني ام خلا سواليض افد لقين ان الحكومة و يعني عبد المجيد تبون افوق الرو ان الحكومة يجي محرز بوش الصوت ديت الحقارة مكي لق الحالة جماعة ما ولا شو غيليف ايد سلاض أقد عيود أن يتمثلنا يعني ذي لاريجياد نغال الغورك إن شاء الله صوت أذي وغال يعني أحسن طهر أدو غال الغورك الطهر يعني يهضروا الدف لاموين داج والطاس يعني التاسي الدائريين أذو همن يعني أي غار نبوضع الحالة وندا يعني نتوالين العفاذي قلنا فقرون نوناباذ نغ نخرى لزانستيتيسيون دي العباد اللي قعدان لاجن سن 70 سنه قصي كان يناد من ناد باللي يعني 75% سي يمزدان تمورث الجزائر سي دي جون سي دي المزيان بوركوا نو با يعني دوني لا شونس او جون الوغ كون سلا مسبوت في اللقاء ديال 2012 دي سطيف ديال الديسكور الناس اللي يهضر يعني باسي لو فلومبو او جون طب جنانا دي تمورث النا اختار دي تمورث يربحنا ينات وين يفغوني يي غينا سيتويان ذا خيتمورث النيا ان دايفغوي يي كيلك سوا ان سوناج ا لا شونس ان دو دوفينير بريزيدون دو غي غينا دو غي دي دينا سي دو المود دو فونكسيونمون دي تمور يربحن سادير كيل سوا بوفر ماي لا لو بوفر ناي لا لريش ناي لا دينا لو نور نا لو سود نا سادير لي كريتيرا غينيو و تسكينا راك باش كنيا تصفض اينا تو غان مينيستر نا مي لو مود دو فونكسيونمون دي تمور ثنا مخلف و تكرك واش في غينا تمور النظام اي غار خطر و ميم طون لا ناي ناس لات لي ماريونيت ديجا قد سي ماريونيت باش كنا قوفيين ديجا تكشم ذي الكريتير نيميرو 1 بوين ناس يقد قوفي دوك انا دينين يقد تخدم ضاين تقارن وديغنا كي يقد سي عندي زافير في لك يقد سي ضخ هذا مكراض يقد تخدم ضاك لكن تكشم ذي الكريتير ني لكن اي ناس باش كنا تسوس تتفضل فريد
اخطر ساندي الدوسي فلك يلو وينث حجه تسنات بيان سور سي ميزون دو ريتريت باسكو انث نوثني ساد انا كل كارير نسند غينث دي قداش بوينث و ذا فو ام سفاتيه دونك كذ كمين انث هذا الدين هذا وين لا ريتريت نسن دي مدبرا يخدم من توجورين نديرهم مي كما ماذا كمين هذا رنون أخطر أين ثورة ثورة ليز الجيريان ثورة وين غير تفغذ ثروح هذا شد قرر نكيني قصرات ليز الجيريان سيدي كادر شد قرر قال لك وري ثالث ما رانكينيا أضروحا ستدي رابري مخرن إيه مليارا أضروحا سمسخا في ماني وفي فليميات إتستان كينيا أين إتستان أين يمسخا قيسا أنا كيني برش تمسخني مرة ديجا يوار باش هذي قفيونا ذي روحا هذي ديوثسن يدر دو مثلا غيناث لو مانك دو بلانيفيكاسيون دبي توجور غيناث لي جون كي سون تو بوفوار يا ان غران مانك دو بلانيفيكاسيون ستادير اجي ليفن زيك ابارات زيك زيك ثلا وزارات التخطيط يا مراك يا مراك تهي زيك زيك سعان وزارات التخطيط يا مراك خورك انت كثوره ولاش تخطيط ثور غيناث 60 غيناث سميت 61 غيناث خمنينا خمن دي ريفورم ابرمي خمن لي ريفورم اينات باش خمن اينات اينات سوا دي زون ان ديستيرياليزي اينات مول لا بريد وهم كي تفاقم بالله وحوايج لي كادر دونك لا بلانيفيكاسيون نا جامي اكزيستي مول دونك اخمني حاجه برد مكتين بلي وي يق يقد نغير في ستاد ديال دي جون مانك دو فيزيون اينات ايكونوميك او سي هذا شي لا فيزيون سي ان ابرمي مجد اينات ديغنا يهضرت اي سي طري طري غراف باسكو الديسكور كي نجي لي سويفي اي نث ان سيرتان مومون شي دينا سو شي كفوك ان اكتورا انفك بوكو بلوس دامبورطونس يو راتي لي سوسيتي بريفي ستا دير تورا على تبريبارين البريفاتيزي انت مول ومن بعد دي ميسال سنا راونسن داخل لي سوسيتي نث بوبليك سكولين تتي مره دا راونسن باسكو ميم لايروبور دالجي اي نث امكيس قرن اير الجيري اي نث سميس اكو لي زونتربريز بوبليك راونسن دي قرا والسينارة ضبران دي تروينا كوينة تسكي بيبليك دي سمورت ثورة بغانا تخمنا مفيراج باش كنيا الزنزن تمورت اينا اندينا راينا سمبوليك اتشكن دانا كيت إليزامي يتمورا في قدشن خطر ذي قدشن ومام طوم بوينة توخين نتمورت ياك ذوينة ياك تمورا في فرانيين اكتزبرا فلاسن دوك دونك تهضرت في نقطة يعني في لا سيتياسيون فينونسيير لو بيلون بعد نو غلا سعيد في البيلون يعني نسلال ماشي الحاله صفرا حنا يعني عندنا ثلاثة مسا لا سيتياسيون ايكونوميك التصدي يعني مسناون داند باللي لالجيري تخشم دون اون كريز يقوى على النطاس سورتو افيك لا شوت دي بري دو بترول فاغون لان يوث الحاله امتي يعني على لو سوسيال انتوالي دي غريف ان بو بارتو يظلي نهضر دمام في هذه الثغرات المغربيه اين يعني لي روتريتي دو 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 لارمي يدي فرنسا القوى دو كل الولايات اسك راتوالي باللي البيلون يجي ايكجان خاصة كان يتقث ولا طاس ديال يما ثقي باللي سلال هذه يكمل ديال البوستينس اسك البيلون يجي جان يعني ثوكسن سلال نايا دوتر كالكول كي سون لي بريزيدونسييل دو 2019 با بيان سور اين يضرونك ذي ثمورث النا وريا قرا اسيد نكس دون لا سيتواسيون اون ايفولو ستادير يا ان سيستيم السقي ما يلان الناد باللي سلال الريزولتا دو سا غوفرنونس ستادير دو خمس سنين كي ساعدا كون بروميير مينيستر سي داكريديتي ليكزيستونس دانستيتيسيون سافوار لو غوفرنمون الوغ كو نزرا باللي تو سباس دون لانفورميل سلال هل ذاكي بارفوا داز تفكنيكا غوض وريزر ريك ذا شوذ بارفوا ذا سيني ناقيا غنديسيدي ذا ذاك انا اي دايور ميم سلال ثاني ديال انفورم انت الي دون لانفورمال تو سا سا في بارتي دو لانفورمال لو فات لوي ميم الي نومي بار ان شيف ديتا كي لوي ميم ايسو دون فرود سي دو لانفورمال سلال سيل افي كيك شوز افير بوندون وقتا كنداكلا Combien de scandales de corruption qu'il y a eu? Il n'a prononcé aucun mot sur la corruption. Comme quoi, il n'a jamais été libre et jamais autonome. Maintenant, mais vous voyez, Hayat Dham Set Mourdina, c'est. Vous voyez, c'est. Vous voyez, c'est. Vous voyez, c'est.
dépendance vis-à-vis des hydrocarbures, bien qu'on a d'autres richesses, c'est la première des richesses que nous avons dans notre pays, Vigdoudinar. Et Vigdoudinar, il est jeune. 75% du peuple algérien, de la population, ils sont jeunes. Et quand on voit que ces jeunes sont gouvernés par la moyenne d'âge à 73 ans, c'est un signe aussi à la population, c'est un signe au peuple. On leur dit qu'on va vous laisser jamais vous épanouir, qu'on va jamais vous laisser prendre votre destinée en main, qu'on va à chaque fois utiliser la surenchère de la guerre de libération nationale, l'ennemi imaginaire, l'ennemi intérieur, l'ennemi extérieur, et que ce pays ne va jamais bien se porter. Tout là, تبون نغسلال نغ بوبريط اسميس لا مينيستر ني بن غبريط نغ بن غبار نغ بن شمس سي لا ميم شوز سي سا سي تادير وين كسن الرند ويض ماشي نغسل في ماشي ذاكين الا نيشوايا شوايا اثنين جوستومون دون لورينتاسيون كون فو دوني او بيي. نزرع شحال هي كيد سي 2010 قلا 2012 لو بري دو باريل دو بترول شحال يسوى 120 دولار يلا واقين ايلز اون ريان في الساقي واقي دي بون شحال يخدم ثورا البري دو باريل دو بترول يخدم اونتر 45 و 50 دولار اش يخدم من ريان دي تو ستادير كونت لو بيي تي بيان بورتون ايكونوميكمون اش يخدم ايه يرنا الشوماج تقوى ثو خرضه يقوى قوة لي غريف يقوى وينه اسمي ستورا مساكي ما كاوياش اللي كسر خدمان صافي سي كوم سي اون كروا ان تامن سوق باراكيغ تقير نسلم لكن اذا شادني اسني الكوموندمون ميليتير لا بريزيدونس لي سيركل انفورميل دو بريز دو ديسيزيون ديسي فو ديسودر توت لي انستيتيسيون اي فو رينوفلي تو سو بيرسونيل بوليتيك افكتيفمون طاهر لا ريزون نيني زيسي دو سو بريباري. Et il faut aussi les enfants d'eux, d'anciens militaires, ils se sont convertis dans l'entrepreneuriat. Les ouïghours, ils ont pris. Il y a une question avec un jeune qui a été investi dans les morts. Il n'y a pas d'investir, avec. Il y a un acné qui doit avoir à peu près 35-36 ans. C'est un autre jeune. Et ils sont en train de construire un grand complexe touristique de Entaya. Et nous, nous avons un complexe touristique de Entaya. Il faut pour combien de milliards? C'est des étrangers qui ont les plans, ainsi de suite. Quand il a fait sa recherche, nous disons, Youfa, c'est le fils d'un général. C'est-à-dire, à un certain moment, de la tyrannie politique à la tyrannie économique, du terrorisme politique au terrorisme économique. Est-ce Bouessegui, justement avec les plus grandes blanchisseries d'argent qu'ils ont organisées, dont l'affaire Khalifa, dont il est très proche, M. Tebboune, il en connaît quelque chose. Il doit nous en parler. Bien, il a été condamné. Eh bien, M. Kawagi, casier judiciaire. Mais c'est dans l'ADN du pouvoir. Le président, on ignore tout de tout. Un tsang, il a été condamné, youhour. Alors tu as Ali Baba ou la Serraq al-Arba'oun, on va dire Rachid Serraq Iglan, c'est des milliers, comme j'ai l'habitude de dire. Il y a 200 familles en Algérie qui détiennent 80% de la richesse nationale. Ces 200 familles, les journalistes d'investigation, la presse, les hommes politiques, les associations, on doit faire un travail minutieux, un travail éthique, un travail moral, un travail non seulement pour le peuple, c'est dans la quête de la vérité et révéler justement les grands scandales de corruption qui vont venir. Il y a d'autres scandales de corruption qui vont arriver. Mened, دوغال غرغورك قلي غال در غورنا مثلا حرز بوش دوغال غرغورك من ناد يعني ام خلاص تولي ذا تصي دي ايدي نام باللي انا بذا جينا الجوفرنمو يجي وتعيش راه تص تصي دي نام باللي سي اون بريباراسيون دو يعني من زمان دينيني لا ترانزيسيون اسك راه تولي باللي الا خيرا يعني سيدت في ثمغلي لا كيستيون هي ساعتيني حرشان سيني حريشن سني دو يتعيش راتاس لا ترانزيسيون سي دو سوجي ديفيرون ان اذا لا ترانزيسيون
يوعرس نتخدمنا خطاني لقد فن انوم دو كونسنسوس مع الناس ماشي غادي ندينا لبعض كلكا اثني ساعدن فيزافي دو بابل نو نو سي بو ريغلي لور بروبر تريك بيرسونيل غير لي كلون ايغلاند دي ثمورثنا يتعيش راطاس كيل مو سومبل اذي عيش Ça, c'est mon avis. Mais c'est un gouvernement qui va durer. Qui va, pour, à mon avis, il va durer jusqu'en 2019. En 2019, parce qu'ils vont préparer la preuve. Il y a quelques échos. Et derrière, ils ont pris le remaniement. Ils ont pas mis Chekib Khalil. Ils ont épargné Sellel. Alors, il y a une tendance qui veut que Sellel. Parce qu'ils l'ont bien préparé publiquement, Yahmed Chab, Chabawi, Oukda. Il y a une tendance qui veut présenter Sellel. Comme président. Ben oui, il est connu, il est gérable, etc. La Mamra, il y a une autre tendance qui le prépare. Oui, c'est un diplomate, Zéama, entre guillemets, et Umsikhara, on se les reflète des scandales, etc. Et il y a le fameux Chekib Khalil qu'on essaie de pousser petit à petit, chitoh, parce qu'il fait des interventions politiques, etc. Parlons maintenant des scandales d'Ehder Saïd depuis tout à l'heure. Il faut que le peuple algérien sache que, avant le départ de Sellel, il a signé un contrat d'un million de tonnes d'importation Bouzel pour un économiste en Algérie. 1 million de tonnes. Mais il y a un le bilan, mais c'est ce qui est dit, oui, 1 million de tonnes. Bouzer, le Hadjar, il coule. Le Hadjar, Arcelor Metal, il y a un kaïs, il y a un dit, il y a un chimik. Les ministères, il faut bien les énumérer, les ministères. Pour la première fois, Inch'Allah, il va faire quelque chose. Mokhtar Hezbollahoui, le ministre, c'est un professeur. Ils ne vont pas le laisser travailler parce que malgré que c'est un bon ministre, c'est un bon professeur, etc. dans la médecine, mais comme il y a les lobbies des médicaments, les lobbies d'importation, les lobbies d'insuline, les lobbies... Donc oui, ça ne va pas être facile. C'est là que je vais vous parler de la question. تفلحت في المثل كسنش لغوم عبد السلام إقلان زيك سيتي السكرتير جنرال دو سعيد باركات سعيد باركات كي دو كلون دو بريزيدان دو لا ريبوبليك دونك ميم لوي اوتوماتيكمون إلي دو بريزيدان دو لا ريبوبليك الور بويند ثورا باسكو زران بلي لاغريكولتور سي لافونير دو لالجيري دونك يفو سو بوزيسيوني او بون مومون من المراس بوزيسيوني ضمانيك ما يليس ولد باللي لاني مشتو حنا لا تيمورن خاطر ما بدوني مشتو حنا لا تيمورن دونك الراوي وين كاين ندثنا الرا الا قزن ده كي غندير تشن الا قندير انفستين دونك دوكو اي بريبار لو تيران لا بروف عندي خدمنا كنو ثني قادس العقود الامتياز لي تيران اغريكول وي داكني اكويس اي لي زون ديسباتشي لي زون بارطاجي ماشي داك اللي تقرا كاين ماشي داك شفنا نتوالي لي روبورتاج تخدم التلفزيونات نسن يقداني يسن نوطامون نهار نتني دي خدمن لي روبورتاج سكانين ام كي تروحوا للعقود نسي دي ميليي ديكتار اي دي سونتين ديكتار تروحوا كنا كاكيا سفلحتنا ال سو ديفلوبا ريفنو ابو طرفا اني ذا لو مينيستير le plus juteux insa devenir Berken donc ils ont ramené celui de Sonel Gaz l'ex directeur de la Sonel Gaz c'est lui là l'actuel ministre et c'est autant parce que ils savent très bien que la rente pétrolière a baissé et ils savent très bien donc ils essayent de mettre une équipe qui va leur assurer سيرز ديث نوثنا خاطر نوم نتاخرنا على كل حال باسكو كي جامي قرا الدوله انها تتاخر جامي جو سوي كونتر لو مو تتاخر مي تدام تدمي تدام تدام نس لو بغي نسن تدام خاطر يون ما يتاخر تعصد تطفل مي يون غرسيل للخزاين غرسيل للسوره تدمي تدا يتدا ما ينسيه وين Donc nous il prépare la Bouteflika, il prépare le président, il prépare le parlement. Tu crois que le parlement est le plus mauvais parlement qu'a connu l'Algérie?
سصرا لا ميم شوز اني ذا لا ريبارتي مقل كان بين سعيد بوحجة اس دارنون لو جون ني دو ستيف اي لي لو بلو جاني لا 26 ان اثي تبع دفير دونك هذا فرقنا وكاد دمن لي جاني كي حكمنا كويت لي كوميسيون كي حكمنا البارلمون اي فون لي فون لي بارطاجي اونتر لي بارتي بوليتيك ايفيدامون لو اف ال ان اي لو ار ان دي اي لو تيج اي بوتيتر لام بي ا مي سينو اي نضنا كويت صارس توجور دا برسلون. نعم المحرز بوش هيد صلاة ضغمة الله طريما أحسن ما يثكلت النظام إن شاء الله للي نتيلي خير نزيك محرز بوش نبغى نسل ثمو غلينيك يعني أم خير استوالي ضف الدلاجي للنوفو غوفرنمون يجي أسات عبد المجيد تبون اسك ستان غوفرنمون يعني دو جيرونس بارابور الوقت نصعبن لي يعني غير السعد ديال الجزائر نو سي تان بارتي يعني انا غوفرنمون مازال ما دنيني دي يعني دو ترانزيسيون حتى صدي قارن باللي تعيش راه طاس نصر اونكور اون ديزيام فاز في الماتش قدام قرانا في ديونيك الحرمه بون جيما الجيريان سي على ايماج دو كونيكسيون اي دو ريزو تيليفونيك ديال الموت الجزائر راه سي على سون ايماج دايور ا دو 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 لا ميديتيراني الفو فريمون تروفي اون بلاصه ميزا الى لو شون الى لو ريزو مثل لا كونيكسيون سي جوستمون اون بيت بارونتيز ان توكا سي با نيليزم دو ما بار ما اون دي فالوريزاسيون سي لانستالاسيون دو نوفو غوفرنمون pour moi c'est un non-événement. Un non-événement pour une raison, parce que le régime algérien il est dans la continuité de sa propre continuité. Il n'y a pas grand chose qui a changé, il ne va pas y avoir grand chose qui va changer. Depuis pratiquement 10 années, je pense que le clan présidentiel, même s'il est en combat fratricide avec le clan Gaïd Salah, mais ils arrivent quand même à trouver des concessions et je pense que le nouveau gouvernement c'est une concession et il ramène les deux parties effectivement pour la gestion d'une période de 18 mois, non, de 19 mois. Moi, je ne veux pas l'appeler une période de transition ni une période de changement. Je pense que tout simplement, Tiboun, qui est un ami intime à Bouteflika et qui est très proche aussi à Gaïd Salah, c'est pour vous dire effectivement qu'il y avait cette fois-ci des calculs assez rationnels de la part des deux pour simple raison. C'est que les deux parties, dans les deux clans, et je rejoins les invités d'Aglès qui parlent effectivement qu'il y a le monde de structure qu'on ne sait pas qui décide en Algérie, effectivement, que depuis 2014 à Nassar, le régime en place, il sait pertinemment que le chef de l'État est très malade, qui ne peut pas assurer fonction en tant que président, donc certainement ils sont dans le doute, ils sont dans le doute le plus énorme, ils sont dans l'instabilité la plus horrible. Ça a une grande blague que le président il peut mourir à n'importe quel moment, et le clan présidentiel il peut faire un coup d'état entre guillemets constitutionnel, le clan maison il peut utiliser un article de la constitution par rapport à l'incapacité, donc certainement il faut aller à une composante de gouvernement qui va arranger les deux parties, parce que depuis 2014 le régime algérien dans ces deux composantes il est dans l'instabilité. Donc il faut mettre les personnes qui peuvent arranger les deux clans, que ce soit Bouhadja, que ce soit Tiboun, que ce soit certains ministres effectivement, et que ce soit le Ben Salah, en tout cas. Mais ceux qui sont aujourd'hui à la tête des institutions entre guillemets de l'État, ils sont très très proches des deux clans. Par contre, ce qui est intéressant à prendre en compte, dans quel contexte le gouvernement était installé, ce qui fait le contexte, il a été évoqué par les invités de l'État, c'est effectivement il y a une crise économique assez haute. Une crise sociale assez horrible aussi. Moi, je vis en Algérie, je peux te dire que les experts, les économistes, dans une année et demie, le pouvoir algérien ne va pas arriver à payer les salariés. C'est-à-dire qu'il va y avoir un problème sérieux.
dans une année et demie par rapport au blocage de certains projets, certainement l'Algérie va faire appel c'est-à-dire à l'endettement extérieur, c'est-à-dire elle doit prendre en considération certaines propositions du FMI ou de la Banque mondiale. C'est-à-dire qu'il y a des projets assez énormes. C'est aussi la même chose dans le contexte, on parle du contexte politique, on doit savoir effectivement qu'aujourd'hui, Sellel, il a échoué, c'est pas moi qui le dis, c'est les chiffres, des 40, que le bilan Sellel, c'est un bilan négatif. C'est-à-dire au-delà de ces déclarations, au-delà du, c'est-à-dire du de l'image caricaturale qu'il a, mais en tout cas, on sait pertinemment que le chômage, il atteint 16%, on sait pertinemment qu'il y a 3,5 millions de retraités qui souffrent, on sait pertinemment que le code du travail pose un problème en Algérie, on sait pertinemment qu'il y a beaucoup de projets qui sont bloqués, on sait pertinemment que la question de l'industrie algérienne a été bloquée par ses propres décisions qui n'ont pas été prises en considération, enfin, qui n'ont pas constituer un certain consensus, ne serait-ce qu'à l'intérieur du, c'est-à-dire du gouvernement, ce qui a posé véritablement un problème. En tout cas, le contexte, il est aussi horrible. Deuxième point que je voulais justement évoquer, c'est-à-dire la mise en place du nouveau gouvernement, ça explique effectivement qu'il y a exactement deux clans. Comment vous expliquez, s'il vous plaît, que le ministre, l'ex-ministre de l'hydrocarbure, Botarfa, qui fait un travail depuis pratiquement un bon moment par rapport à la question de la stabilisation du pétrole, effectivement qu'aujourd'hui il est en dehors. C'est ce qui vous explique effectivement qu'il y a des éléments que peut-être les Algériens ils ne sachent pas, mais certainement, Botarfa, selon certains, bien sûr, certains sources, Karak Belli, il a commencé à parler d'un cartel du gaz. Certains ils disent effectivement que malheureusement il a payé très cher le problème que l'Algérie fait son attraque elle a avec l'Italie, avec l'Espagne par rapport à l'exportation du gaz. Comment vous expliquez aussi que l'Amamra, 3 jours ou 4 jours, il était aux États-Unis d'Amérique, il a parlé d'une diplomatie à algéro-américaine, que le lendemain, on ne le trouve pas. Comment vous expliquez aussi que Bouchouareb, qui a parlé, qui a plusieurs fois, il parle de c'est-à-dire d'un développement économique et industriel assez important. Comment vous pensez qu'il est à l'extérieur du gouvernement? Ça explique effectivement que ce qui décide en Algérie, ce n'est ni la présidence, c'est un cartel de trois clans, bien sûr le clan présidentiel et le clan de Gaïd Salah et les hommes d'affaires. Et ça explique effectivement pourquoi le premier qui a félicité le nouveau premier ministre, c'est le président qui a explique effectivement que la décision n'appartient pas au président, ça on le sait pertinemment. Par contre, le troisième élément, je peux, à mon avis, c'est bon, c'est un chargé de mission. C'est un chargé de mission, bien sûr, parce que la leçon politique elle a été donnée par les Algériens. La mission, Yagi, la mission de Grèce, on le constate en Algérie, hein, on le constate par rapport à la répression du CEDEM et le pouvoir algérien, on constate effectivement que le pouvoir il est paranoïaque, il s'agit de chargé de mission qui préparer les élections présidentielles. Mais je suis persuadé, je ne sais pas pourquoi, mais à n'importe quel moment, il peut y avoir des élections présidentielles anticipées. C'est possible, en tout cas, tout dépend de certains facteurs. Mais en tout cas, chargé de mission, et on le sait. Il longtemps qu'il est très proche du président. Ça, c'est pas moi qui le dis, c'est la majorité des spécialistes aujourd'hui, les journalistes, ceux qui connaissent un petit peu le président de la République. Car là, il y a deux personnes qui sont très proches, bien sûr, au président. Et Gaïd Salah, Hana. Il ne faut pas oublier que Tebboune, il a quitté le gouvernement depuis longtemps, il a quitté depuis l'affaire Khalifa, qui a fait revenir Tebboune, c'est Sellel. Et je peux vous dire effectivement que ce n'est pas impossible que Sellel peut être à n'importe quel moment le candidat à la présidence. Et à la présidence, qui est le plan présidentiel. Et Tebboune, il a de très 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 bonnes relations avec Sellel. Et les deux derniers ont des relations assez importantes et assez intimes avec le président, avec le chef de l'État. Ce qui
effectivement que Monsieur Guinéen chargé de mission, il est là pour préparer, comme il a fait sur par rapport aux législatives, lui il est là pour préparer 18 mois dans 19 mois, pour préparer les conditions nécessaires, la succession du chef de l'État, en proposant bien sûr, enfin en soutenant la proposition du clan pour le clan présidentiel en Algérie. Khémi Kid Nagam Mesmah Rez Bouich, Adouhal Gharghourek. سعيد هذا في دوسيس كدو هان رقمتنا محرز من بعد سليضة شو دي هنا يعني محرز بوش مستبون دي ون أرجاز نوم دو كونفيونس بارابور على بريزيدونس بارابور قايد صالح دي قار قواليس تمغلي نسب اللي ستا إلي شارجي دو ميسيون اسك أرن توالين باللي يعني لونج ثورة سي مزمر دني ثفرن تقردي تسن دي زوج ألاف وتسعتاش نغم خرد يدينا مثلا ذاغن محرز يعني تو بو سباسي دي لا بيريود دي غير ثورا دي زوج ألاف وتسعتاش يعني اون بو افوار دي زيليكسيون انتيسيبي بيان سور تاكي سي اون ايفيدونس زرب اللي وكين يغدران سلوي تمورث ونظرة يموث ونظرة يدر ونظرة يتمتث ونظرة يهدر ونظرة ذاكو غام اتو مومون زمرنا ديكلارينا دروح انا كاينين يموث ونظرة شمعة سكي بو ايفونتويلمون بروفوكي اسك سي ان غوفرنمون بريمي مينيست شارجي دو ميسيون مكيدينا بدا توت فاسون الوالي سي ان شارجي دو ميسيون الشيف دايره سي ان شارجي دو ميسيون المينيستر سي ان شارجي دو ميسيون لو بريمير ميسيون سي كوا. La première mission, c'est de discréditer le politique et la politique. La deuxième mission, c'est de souiller la parole publique. La troisième mission, c'est de participer justement dans le chantage au chaos. Aïghar, akhatar, akhkarn, wgadagin, isn difkan justement les missions, les feuilles de route, asn kharn, wa'atas d'ailleurs, akhkarn, akhkarn, innatid waqiyan, wihyan, mad sallalna, yani kif kif nesnar kuli, wint sitid, amin samiya, nasa'dani, khasi roh, جعفرنا مصطفى وقد قلت كان اكو ذا فويا وين سيتي سي لا ميم شوز انيك مو ماشي ذني كون سي الكاو وين تورغانيزين جوستومون ليدي كي دو اورغانيزي الكاو ذا وقد كي اركلي كي النوم مي سو كي لي نوم كونت سي بيان دو اسيي دو فير دي ليكتور ان ديزون كيفيكتيفمون يا لا بريزيدونس يا قايد صلاح مي يا لا مافيا يا لا بريزيدونس يا لو ديريس Tout ça, ça fait partie de l'équation. C'est pas simplement mais ce qui nous intéresse aujourd'hui. Il y a une situation au niveau de la situation économique. Il y a une situation qui est en train de se faire. Est-ce que le facteur est une ouverture par rapport à d'autres parties? C'est Nassar, quand on dit par exemple, le Zahir, mais tu es ici. Le Zahir, elle ne vit pas en autarcie, Fraud Zahir, justement, elle joue un rôle, ou du moins dans la diplomatie, dans la géostratégie du conflit, l'Algérie, elle est sous-traitante, on lui sous-traite, Tseknes Irsen, Bechekenir, à stabiliser l'Afrique du Nord, et Wakening, justement, il n'y aurait pas de débordements. Comme ce qu'on vit aujourd'hui en Libye avec Harragnegi, Tsorohna, l'Italie, ainsi de suite. D'ailleurs, la mission ISFKEN, c'est justement ne pas voir les frontières imploser et y aller jusqu'à créer un débordement. Et les premiers pays qui sont concernés, c'est la France. Il faut le dire, heureusement ou malheureusement. Nithni, ça les arrange pas. Est-ce qu'il y ait une instabilité? Une instabilité du genre Libye ou Syrie ou en Algérie, ça ne les intéresse pas. Nous aussi, ça ne nous intéresse pas. Ce qui nous intéresse aujourd'hui, est-ce que vous avez dit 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 que vous avez d
quand on voit le prix de la patata, le prix de la patata, quand on voit le taux de chômage, quand on voit que les soignants, mais les soignants se frappent, et le plus dur reste à venir. Le plus dur, et les présidentielles, bien sûr, les présidentielles, qu'est-ce qu'elles permettent, les présidentielles? Très rapidement, seulement dit, les présidentielles, elles permettent la redistribution des cercles informels, de la distribution de la richesse, et aussi des postes de responsabilité. Voici pourquoi il constitue un enjeu. Anna, Tahar, دقيقة دينا هنا كي تقارني لق أنفوك. شو بثغ أما كدنا قمتنا سعيد أما كدنا نك وثمتنا إجلان دقيا ذي البلاتون قمتنا قد دي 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 انترفنين دونك هنا لا سيتياسيون اي كاتاستروفيك ستا دي رينا تي ايفا ذا غينيك حكم تامورث ثورة قريب قريب تدون القرن كي لنا هنا ذي البوفوار و depuis là en laïe il m'a dit le niveau que ce soit une de gnathé au niveau de l'wilaya na au niveau où est-ce de chute point izmer avec dhmen ou azka en la stabilité donc de nous tenir au contraire de nous tenir et le danger إجزمنا ده وانت ثمرت على الانستابيليتي أخطر أزكا أجدود مو يوفر أغذيج مو يوفر أذيغار مو يوفر ويش أخطر هذا نيت الدو أخطر أين أثل البترول الباس أين أثل بلوز أم بلوز أين أثل لطندنسي لبسيار أين أثل دي تمور النظن دي بلوز أم بلوز أنا تنفستين أين أثل الانرجي رنوفلابل الغاز دو شيست دونك أشتغوك obligé à descendre le pétrole. Comme nous disons, c'est un élan, une intelligence. Donc, nous avons un des solutions pour l'économie, la stabilité. Donc, ولكن الدنوغال في يوث تنقط بلك انت تظهر كيزا دي لا ليكتور اكي دو شانجمون اسكو سي لا كونتينيتي دو سيستيم ثورا ان اذن قيمه كاكي ولاش هذا شيء بدلن ام كي دينا سعيد ام كي دينا طاهر ام كي دينا بحمحرز بوش ان كيش حسي فاطا سميث بوت مورث ناث توشي لو فون دو ريغولاسيون نسعى لو فون دو ريغولاسيون روح انتوشينت نند بلوث نستوشارا اما فوق لي 180 مليار دولار يونس غوسنا برسك عامين نبض در 90 مليار دولار المعنى سقلا نغلي يعني نتكروزي ني قرف لايك اون كروز باش انا ود اكثر دي تي سنات دخل فاغما ميده الدرس لينا اف لا بريفاتيزاسيون مو جو سوي براي اي جو سوي بور لا بريفاتيزاسيون دو بوكو دو سيكتور دي ثمورتنا اخطرني لا دانيير فوا ما شفيضونا في اون ايميسيون نهضر دف في الانحطاط الخلقي لا ديكادونس دي فالور اون الجيري ان اذا لو بوبل النغ خاطر الى قرا ان اكوزي شعب ان اذا الدوله النغ لو بوفوار الجيريان يتبع كذوذ المي يستروح لا فالور لا بلوز امبورتونت ديس اقلان ذي الخدمه ذي الحمله انت مورثينس ان اذا نكوني ذي تمورثنا الجزائر نقول نتولي كان غار زداث نتولي كان خاطر نوثنو اخرين كنا ناخر تو سي لو بروبليم سي الديرنيي موا دينير لو بلو كرون بروبليم دو لالجيري ادخلق الدوله للجزائر سوا كي سيت الحوت وكي دو لوكسيجينينس سي لا كوربسيون يفو اريتي لا كوربسيون بور كون بويس ديفلوبي سي رزداث صحيت صحيح كان بالك طارد يقرر يقول فيك ادنو غالدي في دول تنيضا ان شاء الله سمحنا نبوض على ثقيره بوهيل بوساكين اتشكر يمثنا سعيده كنين اقلاني كنا في الاستوديو مناد نايت محمد يمثنا طاهر سي سرير محرز بوش اقلاني كنا التليفون سي بجايه يعطيكم الصحه قيمه ديال هنا ربي السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.